بسم الله الرحمن الرحيم. في هذه المحاضرة سوف يتم التطرق إلى إعازات Component Package Function and Procedures. أول إعاز اللي هو Component. أظن الإعازات كلهن يتمثلن بكيفية استخدام برنامج الفرعي. إعاز Component واحد من هذين الإعازات. Component Declarations. Component name is port name, signal mode, signal type. نفس الانتيتي مالته الخاص بالكومبوننت. عملية استدعاء داخل البرنامج label، ممكن وضع label أي label معين. component name، port map، عملية استدعاء هذا الكومبوننت، يعني نفس عملية استدعاء الفانكشنز أو البرنامج الفرعي بالماتلاب. فيتم استدعاء component port map port list من هذا السيجنالز اللي هو signal type. ناخذ مثال على كيفية تطبيقه. في هذا المثال هنستخدم الإعاز component لتمثيل هذه الدالة. هذه الدالة تحتوي على 4 input A B C D من نوع standard logic أو bit. الأوتبوت هو X و Y. نحتاج إلى NOT و NAND gate. الليبر اللي فتحناه راح نسوي component للإنفرتر، component للناند اللي هو مدخل مالته 2 input، component للناند اللي المدخل مالته 3 input، فنحتاج 3 component. بعدين راح ندخلها عليه من على المين كود، فنعرف شلون نسوي المين كود استدعاء الكومبوننت. inverter component راح library use IEEE standard logic library. entity inverter سمينا inverter اللي هو الكومبوننت الأول. port inverter يدخل له واحد input واحد يطلع منه output واحد، ف AN إما standard logic قلنا أو bit. output هو B out standard logic. entity of inverter is end. عملية architecture المعمارية الخاصة بالانفرتر، وأنا كان قاعد أكتب كود للانفرتر. معمارية inverter of inverter is begin B يساوي not A and inverter. هنا عمليا not A، فهنا inverter هذا هو الدالة component inverter. الدالة الثانية NAND 2 يعني 2 input، إذا نفس العملية port A B يدخل له 2 input يطلع منه 1 output، إذا standard logic NAND 2. المعمارية أيضا هي not A and B بعدين not يصير NAND. الكومبوننت الثالث نفس العملية، مكون من 3 input واحد output، أيضا A and B and C not. عمليا كملنا الكومبوننتس، تعريف الانتيتي اللي هو الاركتكتشر الخاصة لكل كومبوننت. راح نستخدم هذا البروجكت المين كود. entity project فيها البورت A B C D in standard logic. الاوتبوت عندي 2 output اللي هو X Y output and project. راح يصير عندي هنا الاركتكتشر للبروجكت اللي سميته structure. الكومبوننت راح يكون مكانها مباشرة وراء الاركتكتشر قبل البيجن مال الاركتكتشر، فيكون مكانها بعد الاركتكتشر قبل البيجن. راح نستدعي الكومبوننت انفرتر لان عملية تعريف، لانه هنا كملناها هناك دخلنا كل واحدة سوينا سورس فايل خاص بهم او مين كود خاص بهم او دخلناها. component inverter is port. هنا عملية استدعاء أو تمثيل أو تعريف الكومبوننت انفرتر الداخل مين كود.
port A in standard logic B out standard logic. هنا and component عرفنا هنا انه هذاك الانتيتي والاركتكتشر هو component. فهنا صار التعريف عندي انه الانفرتر هو component. نفس الشيء بالنسبه لناند 2 ناند 3 تعرف بداخل الاركتكتشر انه component. هنا السيجنال W standard logic اللي هو راح يصير عندي هنا السيجنال نحتاجه بداخل البرنامج عملية begin U1 اللي هو الليبل اللي هو هذا inverter port map BW. أنا ما أحتاج أن نعرف البي لأنه هو موجود أصلا بالانتيتي الرئيسي. فأنا المسميات A B C D والإكس Y كلنا عرفناهن فما يحتاج بعد نعرفهن. لكن الدبليو ما معرف فاحتاج أن نعرفه كسيجنال دبليو قبل البيجن. U2 NAND 2 بورت ماب هنا A B X NAND 3 أيضا استدعاها U3 ليبل NAND 3 بورت ماب W C D Y. أوكي لاحظ أن W استخدمناها كسيجنال بداخل البيجن وعرفناها قبل البيجن. هذه عملية استدعاء الكومبوننت بشكل بسيط لكن مهم التعامل بسهولة التعامل بالبروسيس خاصة إذا كان عندنا كومبوننت أو البرنامج مالتنا يكون كبير جدا نحتاج إلى استخدام كومبوننت للسهولة. هذا بالنسبة للكومبوننت. بالنسبة للباكج الثاني اللي هو الباكج نفس العملية نفس عملية راح يصير عندي هنا أريد أسوي هذا الكومبوننت أريد أخليهن داخل باكج. عمليا أريد أسوي باكج خاص بفكشنات بكومبوننتس. هذه الكومبوننتس ممكن أستخدمها بعد ما يحتاج بعد إنه أعرفها وراء الاركتكتشر داخل المين كود. مجرد انه اسوي ديكلاريت له كلايبرري عادي او باكج عادي. فهنا هو نفسه لايبرري لكن ورك لايبرري انا مسوي خاص به. اوكي يتم استدعاء او تكوين الاعاز باكج نيم از declaration and package name. هنا باكج نيم از declaration and package name. package body package name is هنا راح يتم عمليا ادخال الباكج body. استدعاء راح يكون عندي use work package name .r. راح نشوف راح نستخدم هذا الإعازة في عملية تكوين باكج خاص بنا للمثال السابق. المثال السابق كونا 3 components راح نخليهن packages. هنا راح نخليهن باكج ونسوي نفس العملية وراح نشوف شلون نستدعي الباكج بالمين كود ونشوف يا هو الأسهل بالاستخدام. library entity invert هذه كل نفس العمليات. هنا راح نسوي الفكشنات أو الكومبوننت هذه الرئيسية اللي هي ناند 2 ناند 3 كما وضحناها بالسابق. هذه الكومبوننت هنا راح نكون الباكج. باكج my component is سويت راح استدعي كأنما نفس الكومبوننت هذني راح امثلهن وين بداخل الباكج. باكج my component is component inverter is port. هنا نفس التعريف اللي سويته بداخل المين كود السابق انا راح اسويه بداخل باكج. لاحظ هنا الكومبوننت كلهن راح امثلهن ككومبوننت داخل الباكج. باكج my component is component inverter is component NAND 2 is component NAND 3 هذني and my components. انتهى هذني التعريفات مال البروجكت. الباكج عرفت الباكج الرئيسية والكومبوننت مالته and component يعني and الباكجات كلهن. خلصت الباكج كزنته. هسه انا فايل بروجكت المين كود شلون عملية استدعاء الباكج الخاص به use work dot my components dot all نفس الاسم مالته my components حيكون use work dot my components dot all معناها راح يصير عندي declarations للباكج اللي انا سويته.
بعد ما يحتاج اعرف الكومبوننت بداخل المين كود، لانه هو هذا الباكج، هذا الباكج اتعرف عندي، فما يحتاج بعد اعرف الكومبوننت بداخل الاركتكتشر. راح يصير نفس البرنامج تماما، نفس البرنامج تماما السابق، نفس البرنامج السابق، فقط انه هو use work my components dot all هي هنا ثبتتها وكأنما خليتها عزلتها على صفحة. فراح يتم استدعاء الورك my component dot all كباكج، فكل الكومبوننت الموجودة اللي هي النوتس والاد راح يتم تعريفها معرفة مسبقا، ما يحتاج انه تتعرف بداخل المين كود بعد مرة ثانية. بالنسبة للفكشن، نفس الفكشن تستخدم الكومبوننت، تستخدم ككومبوننت. هنا الفكشن تستخدم كريتين، ترجع لنا دالة معينة، يعني نفس الغرض هو تقريبا. هنا الفكشن معين راح ترجع لي فد عملية معينة بسيطة، ترجع لي فقط variable واحد أو signal واحدة. مثلا function positive age، الفكشن بادي راح يكون كالآتي: function positive age signal s standard logic return boolean is begin return s events and s يساوي واحد. كذا كان s events and s يساوي واحد، راح يرجع لنا شنو؟ راح يرجع لنا واحد أو زيرو، يعني بوليان. هنا positive age، هنا function معين positive age اسمه، الانبوت مالته هو s فقط signal s، الاوتبوت هو return boolean يرجع لي قيمة boolean is begin return راح يرجع لي القيمة اللي هي يا هي قيمة اما 1 لو 0، يعتمد على الانبوت اللي هو الاس event and s انا واحد. هنا راح اسوي positive age، هنا راح اسوي فكشن خاصة كأنما بالpositive age، يعني اذا كان عندي الكلوك مالتي يصير هاي، يصير عندي واحد positive age active high. هذا هو الفكشن، راح نشوف شلون يكون موقعه بداخل البرنامج in the main code. library entity dff اللي هو هذا راح يكون عندي بداخل dff b input d clock reset in q output in output standard logic. لاحظ هنا هذا dff d flip flop الاركتكتشر المعمارية مالته راح تكون عندي هنا. أنا استحتاج إلى أسوي فكشن بداخل المين كود. في الفكشن نفس شلون الكومبوننت، أيضا الفكشن نفس العملية، راح يأتي بعد الاركتكتشر قبل البيجن. لاحظ هنا الفكشن اسمه positive age، الانبوت مالته signal s، الاوتبوت مالته ما نقول هنا الاوتبوت، هنا راح يكون وانما return boolean is begin return s events and s يساوي واحد. هنا return s events and s يساوي واحد. هذه الكونديشنز يكون عندي اما 1 لو 0. فهنا الفكشن positive age signal s هو الانبوت standard logic return boolean اللي هو الاوتبوت is begin return. هذا هو الكومبوننت مالت او الفكشنز الخاصة بالpositive age. فالديكلاريشن مالته صار قبل البيجن مال الاركتكتشر داخل الاركتكتشر. هنا نفس العملية البرنامج اللي السابق والدي فليب فلوب اللي هو هنا بروسيس كلوك ريسيت اللي هو سنسر للكلوك ريسيت بيجن اف ريسيت واحد، هنا مال ريسيت else if كنا نكتب هذا الإيعاز as events and أو الكلوك events and a clock يساوي واحد. then هنا ما يحتاج راح نستدعيها باستخدام الفكشن، راح نستخدم الفكشنز positive age else if positive age clock صار عندي فكشن هو يعتمد على المنع عن الانبوت اللي هو الكلوك. then q يساوي دي. اوكي، هذا باستخدام الفكشن يستخدم الإعازات البسيطة أو المهمات البسيطة اللي ترجع فقط سيجنال واحدة أو فاريبل واحد. هنا الفكشن
موجود بداخل باكج. شلون استدعاء فانكشن بداخل باكج او اسوي فانكشن اريد بداخل باكج. شلون كومبوننت بداخل باكج نفس العمليه، نسوي باكج خاص به داخل به فانكشنات. ممكن يسوي فانكشن وكومبوننت ايضا بداخل الباكج، يعني باكج تحتوي على فانكشنات وتحتوي على كومبوننت كل واحده لها مهمه معينه. فانا باكج ماي باكج از function positive age return boolean and my package. طبعا هنا function positive age هنا معرف فيه سابقا احنا شنو قيمته شو يسوي شنو العمليه مالته. هنا مجرد استدعاء هنا داخل الباكج. باكج ماي بودي هنا راح شلون نصير عمليه كتابه الفانكشن بداخل الباكج. فهنا مجرد declaration and my package. الباكج body my package is function positive age return boolean is begin return as events and s يساوي لنا 1 and positive age. لاحظ هذه نفس الكومبوننت معناها الباكج body يحتوي على على فانكشنات فانكشن يتم تعريفهم داخل الباكج my package. إذا ما باكج يحتوي عليه فقط بوزيتيف ايج. ممكن أيضا إضافة هنا داخل الباكج. إذا بالباكج يحتاج إلى declaration بالدرجة الأساسية، وبعدين المين body of function يتم كتابته داخل الباكج body. هذا هو الباكج سويته كملته. راح نشوف عملية استدعاء بالمين كود. هنا use work my package dot هنا بعد ما يحتاج اسوي له تعريف. يعني في عمليه الفانكشنز نفس الكومبوننت التعامل وياه entity DFF اللي هو هذا DFF البرنامج الرئيسي architecture my architecture of DFF begin process begin if reset then else positive age. نفس البرنامج السابق، لكن الفرق انه هناك بعد الاركتكتشر قبل البيجن سوينا تعريف للفانكشنز. هنا ما يحتاج بعد تعريف للفانكشنز لأنه موجودة، لأنه استدعيناها بالباكج ماي باكج. خليناها بماي باكج. بالنسبة للإعاز البروسيجر هو نفس الفانكشنز نفسه، لكن هنا يرجع أكثر من سيجنال more than one value أكثر من قيمة واحدة. فهو نفس الفانكشن لكن يرجع أكثر من قيمة. لاحظ أن أنا هذا المينيمم ماكسيمم عندي 2 انبوت عندي 2 اوتبوت. إن أنا راح يصير عندي كبروسيجر شلون يصير عملية إيجاد مينيمم ماكسيمم اعتبارها كبروسيجر وشلون نستدعيها بداخل المين كود. entity minimum maximum is ان انا عايز جنريك يحدد لنا الليمت كقيمه ثابته 255 خلال البرنامج او خلال الكود. بورت هذا enable in bit هنا bit او standard logic input 1 input 2 minimum out maximum out اللي هو ستاندر. هنا ماخذها كانتجر العفو كانتجر رينج 0 to limit، والانبوت 1 انبوت 2 ايضا انتجر رينج 0 to limit. هنا بعض المثال قاعد يعتبره كانتجر، ممكن تعتبر كستاندر لوجيك فيكتور ايضا او فيكس بوينت او فلوت اي فورمات انت تريده. architecture my architecture of minimum max. هنا المعمارية الرئيسية لمينيمم ماكس راح نستخدم البروسيجر لإيجاد المينيمم ماكسيمم ل 2 input. لاحظ هنا بروسيجر اسمه sort signal input in 1 in 2 signal minimum maximum output is. هنا بروسيجر عملية استدعاء بروسيجر كأنما قاعد يكتب برنامج. begin if in أكبر من n2 then هنا عملية إيجاد الماكسيمم نفس الفانكشن اللي عاز مال ماكسيمم إيجاد. شلون أوجد هذا الماكسيمم؟ إذا كان هذا أكبر من هذا
فمعناها هو الماكسيمم هو الانبوت 1 والمينيمم هو انبوت 2 else معناها بالعكس. فهذا قاعد يحسب لي الماكسيمم للتو فاليو. نفس الشيء تقدر هذا تعمقه على اليمين على 3 فاليو او 3 سيجنالز 4 سيجنال 5 سيجنال توجد الماكسيمم مالتهم او بروسيجر لاكثر من 2 فاليوز او اكثر من 2 سيجنالز. سميت انا سورت طلع لي الاوتبوت مينيمم والماكسيمم. البروسيجر انكتب ورا الاركتكتشر قبل البيجن. هنا راح يصير عندي عمليه استدعاء البروسيجر بداخل المين كود البرنامج. begin process enable begin if enable يساوي 1 then sort. هنا استدعاء sort عملية استدعاء البروسيجر sort call procedure استدعاء البروسيجر then sort راح ارتب لي ارجع لي كأنما function او component. إن أنا قاعد أعتبره كأنما function أو component. مو مثل component هناك. component هناك يحتاج إلى label عادي label name of component port map. إن أنا محتاج هنا إلى اللي ask port map مباشرة بس الاسم if enable 1 then sort ودخل الانبوتات الاوتبوتات. كأنما قاعد يستخدم كأنما صار كأنما function أو نفس الماتلاب كأنما function عادي. أوكي. الفرق بين قلنا الفكشن والبروسيجر هو ان البروسيجر يرجع اكثر من قيمه and procedure and process العفو and process and my architecture. انتهى خلاص المين كود. هذا هو السيموليشن تايم ويف فورم تقدر تسويه باستخدام الموديل متبعه الحاله في كل لحظه. البروسيجر ايضا can be located inside the package وبالتالي يمكن وضعه داخل باكيج نفس الطريقه my package constant limit procedure. هنا declaration للبروسيجر my package body نكتب البروسيجر sort procedure sort هذا الفكشن الرئيسية أو procedure and sort هذا صار داخل الباكيج. صار عندي باكيج. المين كود استدعاء أيضا ممكن استدعاء باستخدام use work my package وراح استخدم نفس الطريقة السابقة اللي استخدمناها بالاستدعاء. وشكرا.